سݨسو، جیویں استاد شاگرد نوں سݨدے، میں شاگرد ہاں، تساں نوں استاد بݨا کے میں ڈیوٹی پاک شروع کریندا۔ صلوات بآواز بلند پڑھو۔ علی دی الفت دے وچ ٻہہ کے جے گیت ڳاوے تاں کیݙا لطف ہے۔ علی دی الفت دے جے گیت ڳاوے تاں کیݙا لطف ہے۔ خلوص نیت نال ٻہہ کے جے غم مناوے تاں کیݙا لطف ہے۔ نہیں دو سطراں پڑھیاں، پچھلی سطر پڑھ کے میں ہر بندے نوں چیک کریساں، جیڑھا بندہ سارے دن دی تھکاوٹ رکھی ٻیٹھے، اس سطر تے تھکاوٹ مک جاسی۔ علی دی الفت دے جے گیت ڳاوے تاں کیݙا لطف ہے، خلوص نیت نال ٻہہ کے غم مناوے تاں کیݙا لطف ہے۔ پنجاں 12 دے پیار دے وچ جے موت آوے تاں کیݙا لطف ہے، قبر دے اندر پکڑ کے مونڈھے جے علی جڳاوے تاں کیݙا لطف ہے۔ سارے مل کے، سارے مل کے۔ علی ساریاں دا امام ہے۔ حیدری۔ مولا سلامت رکھے، مولا کہیں دا محتاج نہ کرے۔ عقل ہووے، شعور ہووے۔ عقل ہووے، میں اپݨی مجلس دی ابتدا رباعیاں توں پیا کریندا۔ میرا بھرا سوہݨے قصیدے پڑھ ڳئے، قاری القصائد ہے۔ میں ہک نوکر ہاں۔ عقل ہووے، شعور ہووے، کیونکہ جیڑھا دشمن اہل بیت ہووے، اونوں عقل مند نہ سمجھدے کرو۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ اس علاقے آلیو، علی دے منݨ دی ہک شرط کافی ہے جو پیو دا پتہ ضرور ہووے۔ سارے مل کے، سارے مل کے۔ حیدری۔ مولا سلامت رکھے، صلوات بآواز بلند پڑھو۔ نظر دولت اتھ چلسی، مولا دے مقبول نظر، پراݨے ذاکر پڑھدے رہندے ہن۔ نظر دولت اتھ چلسی، اللہ قرآن وچ فرمایا، کل نفس ذائقۃ الموت، ہر بندہ اے دنیا کوں چھوڑ ویسی، فقط زندہ رہݨا ہے تے نام حسین ابن علی دا۔ کیونکہ نبی دی حدیث ہے، من مات علی حب آل محمد مات شہیدا، جیڑھا ساݙے آل محمد دی محبت رکھے مر ونڄے، سمجھو اے مئل نہیں، زندہ ہے۔ تائیں پیا آہدا، نظر دولت اتھ چلسی، نہ کوئی دینار کم آسی، نہ کم آسی بھرا کوئی، نہ کوئی بھوتار کم آسی۔ کیونکہ قبر دے وچ نہ زر، نہ دولت، نہ بھرا۔ میری ڳل تاں سمجھ اچ آندی پئی ہے نا، پچھلے تائید کریسو۔ نہ کوئی بھتریجا، نہ پتر، نہ کوئی رشتہ دار، کوئی چیز کم نہیں آوݨی۔ تائیں پیا آہدا، نظر دولت اتھ چلسی، نہ کوئی دینار کم آسی، نہ کم آسی بھرا کوئی، نہ کوئی بھوتار کم آسی۔ توجہ، سرائیکی ترجمہ کیتے، زوار آپو تاں نہیں آہدا، نبی آہدے، قبر دے وچ علی دا پیار کم آسی۔ مولا سلامت رکھے، صلوات بآواز بلند پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين والجنة للمؤمنين۔ جیندا جیندا علی امام ہے، پڑھے صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد۔ صلوات۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ محبت بھری صلوات۔ الصلاة والسلام على المکی المدنی، قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سوہݨے رسول تے صلوات۔ بس عزادارو، زندگی رہی وت کݙاں قصیدے ہی پڑھسوں۔ اپݨی ٹائم دے تقاضا دے اندر ݙو سیداں دی غربت دے ویݨ کرینداں۔ الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومۃ المرحومہ۔ جݙاں دفن ہوئی ہئی، ڈھلی ہوئی رات ہئی۔ انا حقے میراث ابیہا و سیدۃ النساء العالمین۔ کہیں ملک دا کوئی قانون نہیں۔ جنہاں بندیاں دی ہائے نکل ڳئی، آئے تاں غریباں کوں رووݨ آئے ہو۔ تساں کݙاں ݙٹھا ہووے، ضعیف بندے ٻیٹھن، کہیں دی زندگی اچ کہیں مستور زیور پئے ہوون۔ بزرگ ذاکر پڑھدے ہن، کہیں ملک دا کوئی قانون نہیں، تے نہیں مذہب دا دستور ہے، کئی دنیا تے تحریر نہ ملسی، پاوے ہتھ کڑیاں مستور ہے۔ اور روݨ آلے روویں دی کیڑھی ڳل ہے، میں صدق ونڄاں بی بی زینب توں، تے تھئی قیدݨ باجھ قصور ہے۔ رکھ ہتھ پاسے تے ماء وانگوں ونڄ موئی ہے، وطن توں دور ہے۔ جنہاں بندیاں دی ہائے نکل پئی ہے، مکاݨی اڳلا بند پڑھداں، جیڑھے روݨ آلے او ماتمی تشریف فرماؤ۔ او عزادارو، جیں مرسل دی نعلین ڳئی، تے بھائیو عرش الا تے کوئی مرسل نہیں ونڄ سڳیا، نعلین رسول دی جا تے۔ اوندی دھی دی دھی وہ آئی مقتل وچ وا، منہ والاں نال لکا کے۔ آ رکھ ہتھ پاسے تے ماء وانگوں تھئی مدفن شام دی رات۔ میں بسم اللہ کراں، بس ݙو تمہید دے جملے، ݙو ویݨ۔ جݙاں وسدی ہے نا عزادارو، علی دی دھی، پردے بھرا بݨیندے ہن۔ جݙاں وسدی ہے نا جھولا جبریل جھلیندا، جݙاں اجڑی ہے سر تے چادر نہیں تے بھرا دا کفن کوئی نہیں۔ ہر اس بندے نوں دعوت ݙینداں، اے نہ سوچیں اگر کوئی ذاکر پڑھے، حسین دا غم ذاکراں دا محتاج نہیں۔ انج سوچ کے رو جو بھریا حسین دا گھر تباہ کیویں ہویا۔ جݙاں اجڑی ہے سر تے چادر نہیں، جݙاں اجڑی ہے بھرا دا کفن کوئی نہیں۔ مکاݨی حسین دے ہر دھی دیاں کجھ حسرتاں ہوندیاں ہن۔ پہلی حسرت ہوندی ہے جݙاں عید آوے تاں پیکے ݙیون۔ ݙوجھی حسرت ہوندی ہے عزادارو، جݙاں کفن دا ویلا آوے تاں کفن پیکے ݙیون۔ تریجھی حسرت اے ہوندی ہے جتھاں دفن ہووے تاں او وطن ہووے۔ جنہاں میݙی ڳل سمجھی انہاں دی ہائے نکلی ہے۔ قسمت بتول دی دھی دی، جݙاں کفن دا ویلا آئے تاں پیکے اجڑ ڳئے، جݙاں عید دا ویلا آیا تاں بابا مارا ڳئے۔ عزادارو، مکاݨیو، جݙاں قبر دا ویلا آیا تاں بی بی the قبر شام دے ٻاہروں بݨی ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہائے کہ جناب بنیا کیتی، میں راضی کھڑا ہوں۔ عزادارو جوانو ماتمیو، دوبارہ کیتی شام تیاری۔ نبی دی قبر توں وداع کیتس، حسن بھرا دی قبر توں وداع کیتس۔ جیویں بزرگ ذاکر، بزرگ ذاکری دے رنگ وچ پڑھدے ہن۔ میں ڄاݨداں ہر بندے دی اکھ تر ہوویسی۔ عزادارو، ہݨ اتھاں آئی ہے جتھاں سفراں دی بھائیوال جناب فضہ ٻیٹھی ہئی۔ آ کے سلام کر کے آہدی، اماں فضہ، میرا آخری سلام۔ توݨیں جو ضعیف آئی نا، ایویں تڑپ کے آہدی ہے، عالیہ آخری جو سلام کریندی ہے، ویندی کن پئی ہے؟ آہدی، اماں میں دوبارہ شام۔ جݙاں دوبارہ شام دا نام آئے، فضہ آہدی ہے، توں ویندی ہیں تے میں کن ونڄݨا ہے؟ آہدی، اماں توں ٻڈھڑی ہو ڳئی ہیں، توں اتھے رہ پو۔ آہدی ہے، میݙے رہݨ دا کی فائدہ، فضہ ہووے تے زینب کلی۔ بسم اللہ، بسم اللہ۔ آواز آندی ہے، میں نبی توں زندگی اس واسطے منگی ہے، جب تک میرے ساہ ہوون تاں میں عالیہ دے نال ہوواں۔ عزادارو، کیتی اس تیاری، سجاد نال رلا کے آ ڳئی شام دے ٻاہروں۔ چھوڑ ݙتا مضمون۔ سجاد مولا توں کسے نے پچھا ہی؟ ساݙا یقین ہے مرداں اچ سجاد مولا آندے، جݙاں کوئی مومن مجلس کرویندے۔ مستورات پردے اچ ضرور آندیاں ہن، میریاں پاک سہݨی۔ عزادارو جوانو، ٻچڑے نوں نال رلا کے شام دے ٻاہروں آ ڳئی بی بی۔ آہدی ہے، سجاد، ونڄ پتہ کراوا جو او درخت ہے میں جتھاں میرے حسین دا کٹیا ہویا سر رکھیا ڳیا۔ سجاد امام کوں ٹرن، رت روندا واپس آئے۔ بی بی آہدی ہے، سجاد رت کیوں روندا ہیں؟ کوئی نویں شام ہے؟ کوئی نویں بازار ہن، کوئی لوگ پتھر مریندن۔ سجاد دے جملہ میں ماتمیاں دے حوالے کرݨ لڳا۔ عزادارو، جیڑھا ماتمی ہے او ہائے کرے، باقی بے شک ہر کہیں دی اپݨی مرضی ہے۔ سجاد آہدے، اماں نہ نویں شام ہے، نہ نویں بازار ہے، اماں نہ لوگ پتھر مریندن۔ بی بی آہدی، رت تیں روایا ای؟ سجاد آہدے، اماں تیں آکھے درخت ویکھ آ، میں ویکھ آیاں، لیکن عجیب رنگ اچ موجود ہے۔ بی بی آہدی، ٻچڑا ݙسا تاں سہی، کیڑھے رنگ وچ موجود ہے؟ سجاد آہدے، اماں درخت دے ہر ہک پتے چوں تازہ خون پیا وہندا ہے۔ کجھ آسمان دے پکھی ہن جیڑھے تڑپ کے مردے ویندن۔ مرݨ دا نام سݨا ہے نا حسین دی، آہدی بھائیوال ماتم کر کے آہدی ہے، شبیر تیرے غم وچ پکھی مردے ویندن، ویکھ زینب اڄاں جیندی ودی ہے۔ بی بی آہدی ہے، شبیر تیرے غم وچ پکھی مردے ویندن، درد ماری اڄاں جیندی ودی ہے۔ عزادارو، ہک حرامی نمودار ہوئے جیندے ہتھ وچ کوئی لوہے دی چیز ہئی۔ اے حرامی وار کیتا، عالیہ مٹی تے ڈھٹھی۔ فضہ سر جھولی اچ پا کے آہدی، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ ہکل مار کے آہدی ہے، سجاد سفراں دی بھائیوال ماں ٹر ڳئی ہے۔ مکانیو، اتھاں ہک میں بزرگ ذاکران دا جملہ پڑھداں۔ سجاد مولا جو آئے نا، ماں دا سر جھولی اچ رکھس، سر تے بوسہ ݙتس۔ عزادارو، اے امام سجاد نہ بازار اچ ویݨ کیتے، نہ کربلا اچ ویݨ کیتے، نہ مدینے اچ واپس سڄݨاں نوں ملے ویݨ کیتے۔ کیتا اس ویلے جݙاں عالیہ سیݨ دا سر جھولی اچ رکھس، ہکل مار کے آہدے، آسمان والے پاسے ویکھ کے آہدے، میرا اللہ، سجاد نوں اڄ پک لڳ ڳئی ہے جو سجاد مکمل یتیم ہو ڳئے۔ سید آہدے، میرا اللہ، میرے بابے تے ہائے کر، جیڑھا بندہ رووݨ آیا ہے، غریباں دا پرسہ ہے، زندگی دا پتہ کوئی نہیں، بتول دیاں دھیاں راضی ہوونی۔ تھی ڳیا سئیݨ دا انتقال۔ عزادارو، میں سئیں نوں ٹائم ݙیواں بس، آخری ویݨ۔ سئیݨ دا ہویا جنازہ تیار۔ ݙوسیں جنازے چاتے ہوسن، چویندے ݙٹھے ہوسن۔ ہک میت نوں چاوݨ واسطے کم از کم بندے چاچا سئیں چار ہوون۔ چار نہ ہوون تاں ݙو ضرور ہوون۔ عزادارو، قسمت بتول دی دھی دی، سجاد دی رت ودی ہے، فضہ آہدی ہے، روندا کیوں ہے؟ آہدے، اماں، 18 بھراواں دی بھیݨ ہے تے میرے باقر دا سن چھوٹے، توں مستور ہے، جنازہ چاوݨ والا کوئی نہیں۔ عزادارو، ایویں مخدوماں دا میت ال ڳئے، زینب دے میت چوں آواز آئی ہے، سجاد، مینوں کوئی بے وارث سمجھئی؟ بی بی آہدی ہے، سݙ نہ میرے حسن نوں، جیندے جنازے چوں تیر کڈھدی رہی ہاں۔ او بندہ امیر ہے، جیندی اڄاں تک ہائے نہیں نکلی۔ بی بی آہدی ہے، سݙ نہ میرے، آواز آندی حسین کوں، جیندے سامݨے میں ݙیہدی رہی ہاں، شبیر کسدا رہے۔ بی بی آہدی ہے، سݙ نہ میرے بابے علی نوں، جیندی ولایت بچیندی رہی ہاں۔ سݙ نہ میرے نانے نوں، جیندی رسالت بچیندی رہی ہاں۔ عزادارو، سجاد ہکلاں مار کے آہدے، نانا مدینہ چھوڑ، دھی مر ڳئی ہے۔ ݙوجھی ہکل مار کے آہدے، بابا علی نجف چھوڑ، ولایت بچاوݨ والی ٹر ڳئی ہے، خطبے پڑھݨ والی ٹر ڳئی ہے، تیرا لہجہ پکاوݨ والی ٹر ڳئی ہے۔ تریجھی ہکل مار کے آہدے، چاچا حسن جلدی آ، بابا حسین اکبر بھرا، تیرا وعدہ ہا اماں دے نال، جو جݙاں اماں تیرا جنازہ ہوسی، چا کفن میں پویساں، تیرا جنازہ لہاوݨ والا میں ہوساں۔ اکبر جلدی آ۔ عزادارو، جݙاں لحظے دے بعد ختم میری پڑھائی، جیندے ذہناں اچ حسین دا غم ہے، او میرے والے پاسے ویکھن۔ عزادارو، جوانو، ماتمیو، جݙاں تساں روندے ہو نا، ننڈھڑی سیݨ پردے اچ تساں نوں روندا ݙیکھ کے آہدی، اماں، اے کوئی ساݙے رشتہ دار لڳدن؟ عالیہ سیݨ دی آواز آندی ہے، سکینہ، رشتہ دار نہیں، تیرے پیو دے عزادار ہن۔ ماتم کر کے آہدی، اماں، اے کربلا ہووے نا، میں تماشے نہ جھلاں۔ بسم اللہ، بسم اللہ، بتول دیاں دھیاں راضی۔ او مکاݨی حسین دے عزادارو جوانو، سجاد دی رت ٻدھی، فضہ آہدی ہݨ کیوں روندا ہیں؟ آہدے اماں اڄاں تک تاں کوئی نہیں آیا۔ میرے آلے پاسے ویکھو، میں ویݨ شروع کرینداں۔ اماں اڄاں تک تاں کوئی نہیں آیا۔ عزادارو جوانو، فضہ دی آواز آندی ہے، سجاد گھبرا نہیں۔ توں تے باقر سراں دی چا پیراں دی ڄاݨیں، میں فضہ ڄاݨاں۔ عزادارو، جنازے چاوݨ دا ارادہ کیتا ہے۔ یار چھلاواں کھا ڳئے، ہولیاں ہولیاں آواز آندی ہے، سجاد جلدی نہ کریں، میں مدینے والا محمد پیا آنداں۔ اور روݨ آلیو، ݙوجھی آواز آئی ہے، سجاد میں نجف دا والی علی ہاں۔ تریجھی آواز آئی ہے، سجاد میں ایندا مقروض بھرا حسن ہاں، میں قرض لاہوݨ آیاں، میرے جنازے چوں تیر کڈھدی رہی ہیں، اڄ جنازہ چواوݨ آیاں۔ او اس علاقے دے مولا، ایہو ترے آوازاں سݨ کے جنہاں ہائے کیتی ہے۔ چوتھی ایہا جہی آواز آئی جو شام دی نگری ول ڳئی ہئی۔ چوتھی آواز پئی آندی ہے، سجاد جیڑھے پہلے آئے ہن او امیر ہن، میرا انتظار کریں ہا، میں کربلا دا غریب حسین ہاں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آواز آندی ہے، سجاد جیڑھے پہلے آئے ہن او امیر ہن، میں کربلا دا غریب حسین ہاں۔ او مکاݨیو، نبی آیا ہے، دھی دا منہ ویکھ کے رنے، علی جو آیا ہے دور کھڑو ڳئے۔ ہݨ انہاں بندیاں دے نال میری ڳل ہے جیڑھے دھیاں دے پیو ٻیٹھن۔ او مکاݨیو، سجاد دی آواز آندی ہے، ݙاݙا تیری دھی لڳدی ہے، توں آندا کیوں نہیں؟ علی فرمیندے، سجاد کوئی وسدا ویلا یاد آیا ہے؟ سید فرمیندے، ݙاݙا اڄڑے ہوئے زمانے چ وسدا ویلا کیڑھا یاد آیا ہے؟ علی فرمیندے، سجاد جݙاں وسدے ہوندے ہاسے، وطن مدینہ ہوندا ہئی، ماں زہرا دے اولے کریندی ہئی، وت فضہ دے اولے کریندی ہئی۔ سجاد اڄ آسی تاں میں آساں، سݙیسی تاں آساں، ورنہ آوݨا کوئی نہیں ہے۔ میں ݙیکھداں کیڑھا بندہ ہے جیڑھا آیا رووݨ ہووے تے ہائے نہ کرے۔ شیعے تاں میرے آلے پاسے ویکھ، پتھر دا دل ہئی تاں کن کر کے ٻہہ جا۔ کرو سوال مولا دا ذاکر، علی نے آکھیا زینب نے سݙیا یا کوئی نہ؟ دنیا دے تختے تے ترے جنازے ایسے گزرن جنہاں اپݨیاں وارثاں کوں سݙائے۔ او مکاݨیو، مولا ایہو پہلا جنازہ جناب مریم دا ہئی جیں پتر نوں سݙیا۔ ݙوجھا جنازہ ترے جمادی الثانی جناب زہرا دا ہئی جیڑھی کفن چوں ٻاہیاں کڈھ کے آہدی ہے، آ وو میݙا کربلا دا غریب ٻچڑا۔ آہدی ہے، آ وو میݙا 13 ضرباں نال مریجݨ والا ٻچڑا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ او مکاݨیو، تریجھا جنازہ جناب زینب دا ہئی، جݙاں علی نے آکھیا مینوں سݙسی تاں میں آساں، ورنہ کوئی نہیں آوݨا۔ عزادارو، ہݨ عالیہ دے کفن چوں بند ٻاہیاں ٻاہر آئین، ٻاہیاں ودھا کے پئی آہدی ہے، آ وو میݙا امیر بابا، آہدی ہے، آ وو میݙا رئیس بابا، آہدی ہے، آ وو میݙا امیر المومنین بابا۔ آہدی ہے، بابا شام دی قیدݨ پئی سݙیندی ہئی۔ آہدی ہے، آ، میں تیرے لہجے اچ خطبے پڑھدی رہی ہاں۔ آہدی ہے، بابا جلدی آوو، اڄاں رسیاں آلے نشان نہیں لتھے۔ مرحبا، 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 مرحبا۔ او مکاݨیو، ختم میری پڑھے، آخری میں ویݨ کرینداں۔ چھوڑ ݙتا مضمون، سارے سڄݨ آئے۔ عزادار منہ ویکھ کے روندے رہے۔ امام حسین ساریاں توں اچا رووݨ لڳے۔ سجاد آہدے، بابا اتنا کیوں روندے؟ آواز آندی ہے، سجاد ٻچڑا کہ بھیݨ کوں ہک بھرا ہووے انج رل کے نہیں مردی، جیویں 18 بھراواں دی بھیݨ رل کے مر ڳئی ہے۔ عزادارو، جملہ یا سجاد نے ماتم کیتا ہے۔ شبیر دی آواز آندی ہے، میں تاں زینب دی غربت کوں رناں، تینوں کیڑھا ویلا یاد آیا ہے؟ آہدے، بابا خوش نصیب ہے، تیری بھیݨ دا جنازہ تیار ہے، چاوݨ آلے آئے ہو۔ بابا مینوں سکینہ دا جنازہ یاد آیا ہے۔ آہدے، بابا جیڑھا شام دا شہر ہا، بابا سکینہ دا جنازہ چا کے آہدا ہے، مسلمانو، میں قیدی دی بھیݨ۔ واہ واہ، واہ واہ، شرم کر کے۔ آواز آندی ہے، مسلمانو، میرا اکبر تاں کوئی نہیں۔ اے مسلماناں، میرا قاسم تاں نہیں آوݨا۔ چھوڑ ݙتا مضمون، مک ڳئی میری مجلس، آخری وین کرینداں۔ جیڑھے غازی دے مرید ہو، سر چا کے میرے آلے پاسے ویکھو۔ او مکاݨی، نبی دی آواز آندی ہے، مینوں چاوݨ ݙیو، میری رسالت بچیندی رہی ہے۔ حسن دی آواز پئی آندی ہے، چاوݨ ݙیو، میرے جنازے چ تیر کردی رہی ہے۔ علی آہدے، مینوں چاوݨ ݙیو، میری ولایت بچیندی رہی ہے۔ شبیر دی آواز آندی ہے، میکوں چاوݨ ݙیو، میرے خاطر بازاراں اچ پتھر جھلیندی رہی ہے۔ ہݨ زینب دا میت ہل ڳیا، ہکل مار کے آہدی ہے، سجاد، میرے سارے سڄݨ آ ڳئے؟ آہدے، ہا اماں، سارے آئن۔ بی بی آہدی، اللہ دے ناں تے ݙسا، او کیوں نہیں آیا میری موت دا سݨ کے؟ تے اماں ام البنین دا لال محسوس کیتس، یار رنگ راندے پردیسݨ بھیݨ دے نال۔ ہݨ جے ماتمی تے سینے تے ہتھ مارے، جیویں جو غازی کھڑا ہئی تڑپ کے آہدے، عباس آکھیا، میں آ ڳیا ہاں۔ مرحبا، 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 مرحبا۔ آواز آندی ہے، سئیݨ میں آیا تاں کھڑاں، میرے بازو نوں کوئی نہیں۔ علی دی دھی دی آواز آندی ہے، غازی، ہک حسرت منیسیں؟ عباس دی آواز آندی ہے، سئیݨ کیڑھی حسرت ہے؟ آواز آندی ہے، غازی، پہلی مرتبہ کربلا اچ جݙاں شبیر نوں بھرا سݙیا ہاوی تاں مینوں بھیݨ سݙیا ہاوی۔ عباس، میں زینب دی حسرت ہے، اڄ مینوں بھیݨ سݙیا، میں دنیا توں ٹری ویندی ہاں۔ او مکاݨیو، غازی دی آواز پئی آندی ہے، ہائے او میری شام دی قیدݨ بھیݨ۔ اڳلا وین سݨ، اڳلا وین سݨ۔ آواز آندی ہے، ہائے او میری شام دی قیدݨ بھیݨ۔ منبر دی قسم ہے، غازی دا سڄݨا آیا، پاسے دے نال ݙو شہزادے نظر آئے۔ سجاد دی آواز آندی ہے، تساں کوݨ ہو، روندے کیوں کھڑے ہو، نیڑے کیوں نہیں آندے؟ او مکاݨیو، ݙوہیں شہزادے ماتم کر کے آہدن، اساں رعیت ہیں علی اکبر دی، او اے اڄڑے ملک دا شاہ ہے، ساکوں مامے آݨ کے ݙسیا ہے، تہاݙی ماں دا آخری ساہ ہے۔ آواز آندی، اساں عون محمد ہیں۔